بلوچ یکجہتی کمیٹی ءُ سرکار ءِ نیام ءَ قول بند ءَ پد گوادر ءَ راجی مچی ءِ نندانک ہلاس کنگ بیتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ نندانک ہلاس کنگ ءِ جار جتگ۔ 28 جولائی ءَ راجی مچی ءَ پد گوستگیں 11 روچ ءَ گوادر ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ چیردستی ءَ پدی زر ءَ نندانک برجاہ بوتگ۔ صوبائی وزیر ظہور بلیدی ءَ گوں بلوچ یکجہتی کمیٹی ءَ مذاکرات کتگ۔ پیرس اولمپکس ءَ جیولن تھرو ءِ مقابلہ ءَ پاکستان ءِ ارشد ندیم ءَ تاریخ رقم کتگ۔ اولمپک ءِ تاریخ ءَ درستاں چہ دراجیں 92.97 میٹر ءِ تھرو کنان ءَ پاکستان ءَ 40 سال ءَ پد اولمپک ءَ گولڈ میڈل ءَ چہ سوبمند کتگ۔ پاکستان ءَ اولمپک ایتھلیٹس ءَ اولی گولڈ میڈل وتی نام ءَ کتگ۔ پاکستان اولمپکس ءَ 1992 ءَ پد نوکیں سوبمندی رستگ۔ شہباز شریف ءِ گوشگ اِنت کہ اولمپکس ءَ گولڈ میڈل ءَ چہ سوبمند بیوکیں ارشد ندیم ءِ سرا مارا فخر اِنت۔ 40 سال ءَ پد پاکستان ءَ اولمپکس ءَ طلائی تمگہ زرتگ۔ نوں وہد اتکگ کہ کرکٹ، ہاکی ءَ ہوار اے دگہ لیبانی دیمروی ہم دیگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ کہ اولمپک ءِ 118 سال تاریخ ءَ منفرد ریکارڈ جوڑ کنوکیں ارشد ندیم مئے سر فخر ءَ چہ برز کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ اولمپکس ءَ گولڈ میڈل ءَ چہ سوبمند بیوکیں ارشد ندیم ءَ مراد بات دیان ءَ گوشتگ کہ ارشد ندیم ءِ سوبمندی سرجمیں قوم ءِ سوبمندی۔ صدر مملکت آصف علی زرداری ءَ اے ہم گوشتگ کہ شاندار اولمپکس ریکارڈ جوڑ کنگ دراج ترینی جیولن تھرو مزنیں کارنامہ اِنت۔ پیرس اولمپکس ءَ پاکستان ءِ ہاترا تمگہ زوران ءَ مئے سر فخر ءَ چہ برز کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ اولمپکس ءَ باج برگ ءِ سرا پاکستانی ایتھلیٹ ارشد ندیم ءَ مراد بات داتگ۔ سروزیر بلوچستان ءَ گوشتگ، باہمت ءُ صلاحیت ورنا ارشد ندیم پاکستان ءِ راج ءِ فخرے۔ فائنل ءَ دراجیں جیولن تھرو ارشد ندیم ءَ ریکارڈ جوڑ کتگ ءُ اے ستا کرزی۔ پاکستان ءَ باصلاحیت ورناہانی کمی نہ اِنت۔ ارشد ندیم ءَ فائنل ءَ شاندار اولمپکس ریکارڈ جوڑ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ مارا زرعی مصنوعات ءِ ویلیو ایڈیشن ءِ سرا توجہ دیگ لوٹی۔ کراچی ءَ بین الاقوامی فوڈ اینڈ ایگریکلچر نمائش ءِ بنداتی مراگش ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ءِ زرعی مصنوعات ءِ برآمدات 3 ارب ڈالر داں سر بیتگ۔ آیوکیں سال ءِ واستہ کشت ءُ کشار برآمدات ءِ ہدف 7 ارب ڈالر بوگ لوٹی۔ ورلڈ بینک ءِ گوشگ اِنت کہ پاکستان ءَ انرجی ءِ بودشت دیما آرگ بہ باں، چریشی ءِ آسر ءَ گیشیں لین دگہ صوبہاں ہوار میان استمانی سطح ءَ دیگ بنت۔ توانائی درآمد ءِ سرا انحصار ہم کم بیت۔ انسانی حقوق کمیشن آف پاکستان 2023 ءِ رپورٹ ءِ ردا اقوام متحدہ ءِ ہائی کمشنر برائے مہاجرین، UNHCR ءِ تخمینہ ءِ ردا بلوچستان ءَ رجسٹرڈ افغان مہاجرین ءِ کچ 3 لکھ ءِ۔ گیشتریں افغان مہاجرین کیمپاں چہ رہائشی دمگاں آباد اَنت۔ گیشتریں پناہ گیر پاکستانی شناختی کارڈ ہم جوڑ کتگ ءُ بیپار کنگ ءَ اَنت۔ سردار بہادر خان وومن یونیورسٹی مالی بحران ءِ آماچ اِنت۔ خضدار، پشین ءُ نوشکی ءِ سب کیمپس 3 ماہ ءَ چہ پگار ءَ زبہر اَنت ءُ مالی بحران ءِ آماچ اَنت۔ کیمپسانی ملازم 3 ماہاں پگار دیگ نہ بوتگ اَنت۔ چریشی ءِ سبب ءَ زالبول ٹیچنگ، نان ٹیچنگ اسٹاف نان شبین ءِ محتاج اَنت ءُ کسمپرسی ءِ زند گوازینگ ءَ لاچار اَنت۔ الیکشن کمیشن ءَ بنجاہی دارالحکومت ءَ 29 ستمبر ءَ بلدیاتی گچین کاری کنائینگ ءِ جار جتگ۔ الیکشن کمیشن ءَ اسلام آباد ءَ بلدیاتی گچین کاری کنائینگ ءِ شیڈیول ہم شنگ کتگ۔ چوشکہ اسلام آباد ءَ نوکیں ہچ قسمیں اسکیم ءِ جار جنگ ءِ سرا بندش جتگ۔ الیکشن کمیشن ءِ ردا امیدوار کاغذات نامزدگی 16 بگر 20 اگست داں جم کت کناں و کاغذات نامزدگی جانچ پڑتال 22 بگر 26 اگست داں باں۔ جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ نندانک ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ سرجمیں قوم ءِ دیما حکومتی نمائندہ جار جنگ ءَ ایں، گڑا گمان اے کنگ ءَ کہ آ وتی وعدہ ءَ ہم سرجم کناں۔ آئی ءَ گوشتگ کہ ما باندا جلسہ کنیں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بنداتی ٹریڈنگ ءِ نیام ءَ تیزی ءِ رجحان ایں۔ مروچی بینچ مارک کے ایس ای 100 انڈیکس 693 پوائنٹس گیش بوتگ۔ پی ایس ایکس ویب سائٹ ءِ ردا سہب ءِ وہدا کے ایس ای 100 انڈیکس ءَ 693 پوائنٹ یا 0.89 درسد گیشی ءَ گوں 78568 سر بوتگ۔ ہمے وڑا گوستگیں روچا 77874 ءِ سرا بند بوتگ۔ بلوچستان ءَ ہورانی نوکیں اسپیل 9 اگست ءَ صوبہ ءَ پتری، 12 اگست داں برجاہ بیت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں دمگاں اے اسپیل 9 اگست ءَ کئے، ہورانی نوکیں اسپیل 12 اگست داں برجاہ بیت۔ پی ڈی ایم اے ءِ ردا پکنک پوائنٹ سرا بندش و دفعہ 144 نافذ ایں۔ خلیج بنگال و بحیرہ عرب ءَ چہ نوکیں بشی ہورانی رد مروچی ملک ءَ داخل بیت۔ محکمہ موسمیات ءِ ردا بشی ہورانی اے نوکیں رد ءَ چہ اثرمند بوگ ءِ سبب ءَ مروچی نیم ساعت یا شپ ءَ کراچی و کشگریں دمگاں ہور ءِ گمان ایں۔ شہر ءَ جمبری بیگ ءِ گمان ایں۔ کراچی ءَ زری گوات بحال ءَ، شہر ءَ کشوکیں زری گوات 21 کلومیٹر ءِ حساب ءَ چہ کشگ ءَ ایں۔